بلێت تەماشەوانن هێژا ژەن و ساید کومکوژی شتەوانین هەری گێڕان لە هەمبەرێ مڵاتان هەمبەرێ نەتەوەیان و هاتنەکردن لە هەمبەرێ گەلێ کورد بدەهان ژەن و ساید و هاتنەکردن لە هەر چارپارچەیەن کوردستانی هەنە ئەم دەرباسی دیار بکرێت بن نویسکار و لێکۆڵینەر سعید بەڕۆژ میوانی منە سلااف بۆتە کەکێ سعید کەک سعید نوها ئەوقا ژەن و ساید ئێک و لە هەمبەرێ مڵاتی کورد هاتنەکردن لە پارچەیەن جوداییên کوردستانی لەگەل ئەمش باکوور دەست پێ بکن یعنی ئەف ژەن و ساید ئەگەرین وان چ بوونە ئێک و دەولەتێ هەمبەرێ گەلێ کورد ئەنجامدانە ئەگەرێوان هەبوونا ملەتێ کورد بوو ئەگەرێوان داخوازێ ملەتێ کورد بوو ئەو دەماک و ملەتێ کورد داخوازە مافێ خۆ کردنە ئەو مافێوان هاتنە ڕەتکردن ئەو ji ber wî kêjê Kurda serî hildaye ji ber serî hildanê daxwaza mafê xwekirinê ê serdesta mafê Kurda qebûl nekirine gotine Kurda li hember dewletê serî hildaye û bi vê awayî milletê Kurd hatine kuştin qirkirin کەکەی سعید نوها پێش کو ژەنۆساید کەک سعید پێش کو ژەنۆساید بێن ئەنجامدان نوها داستان ئاڤنێتەوەییدە کە ئی گوتن کو یعنی سینیالین ژەنۆسایدێ هەنە گاباگو سینیالین ژەنۆسایدێ هەنە ڕایا گشتیا جیهانی دەولەتین جیهانی پێشی لێ ژەنۆسایدێ گرتنە ڕاستیە گەلێ کوردە چما دەولەتین جیهانی بێدەنگمانە ڕایا گشتیا جیهانی بێ ئاگاهداری بووە دیوان چەرچوەیاندا ji بۆ چ قیرکردنین لە هەمبەرێ مڵەتێ کورد چاو لەسەر هاتیە گرت گەر ئەم بالا خۆ بدن دیرۆکا کووردا bi taybetî pêvajoya şerê yekemîn de qirkirina fileya an jî wê demê lîteratûra jenosîdê de peyva jenosîd tu nebû digotin tehcîrkirin an jî qirkirin an jî qetlam ji ber vê yekê wê demê ew jenosîda ku îro em binav dikin weka tehcîr de hat binavkirin bi taybetî pêvajoya şerê yekemînê dunyayê de bi qasê ermena Kurd jê hatine jenosîd kirin hatine kuştin lê mixabin ji ber ku ermen xweyê wan hebû têkiliyê wanê navnetewî hebû dewletê piştgirê wan hebû mesela jenosîdkirina û qirkirina ermena hatiye rojevê lê ji ber ku Kurd statûyekî wan tu nebû piştgirê wanê navnetewî tu nebû dewletê ku piştgiriya wan bikin tu nebû ew Kurd jê tu statûyekî wan tu nebû qirkirin û jenosîdkirina Kurda nehatiye rojevê kêmtirîn bi qasê ermena dokûment û belgename wisa nîşan didin pêvajoya şerê yekemîn de dibêjin nêzîkî 700-800 hezar Kurd ji cî û warê xwe bûne ew Kurdê ku bi taybetî herêma Serhedê yanî Wan e Bitîs e Mûş e Bîngol e Erzerom e Qers e ev Kurd nîvê wan dirê de mirine bi îşkenca cendirmeya mirine ji ber nexweşiyê mirine ji ber birçîtiyê mirine ji ber sermayê mirine evana hemû dikevin nav çarçova jenosîda ku îro tê gotin di navî çarçoveyê de cî digirin em karin bi Kurdî bêjin ku bêxweyîbûna Kurda ye bêstatûbûna Kurda ye bêdewletbûna Kurda ye her wiha kekê Saîd yani ev tê wê wateyê ku ژەنۆسایدê گل هەمبەرێ مڵەتê کورد هاتینە kirin دوێ پرۆسەیە گوتە بناوکirî de dinyayê jî çavê xwe li ber girtiye heta yani li hemberê wêna ti reaksiyon ti helbestek jî li hemberê vê van ژەنۆسایde diyar nekiriye dengê kek Cemal Qut bû kekê Saîd Cemal dengê te Qut bû niha dengê min tê kekê Saîd belê
كيكي سعيد نها ام دكارم ببيجن قابته. بله ام دكارم ببيجن دوي بروسيا جنوسايدا دا قول همبري ملتي كردها تكرن سيستما جهاني ميكانيزما يا جهاني جدر ويكو بحثا با جنوسايدا نكر قطر اكسيون جي نشان دا پیشی جی ریجی البر نگرد کو اف جنوساید الهمبری گلی کرد بین جی بجی بله بله پیشی نگرتن یا داویا خافتنا جناب تمتی نگیشته از بیجم یا هری داوی ام بیجن لحلب چه سال 1988 اری ملتی کرد به هزارا به توی زاروک و پیر و کال و جوانا هاتن کشتن کیمیا بارانا حلب چه پشتی وی سی روژا کمبونا دولت اسلامی هبو 53 دولت بشتار بون یک دولت را نبو دوی کمبونی دا وی کریارا صادام حسین پروتستو نکر و شرمزار نکرن او تیوی واته اگر د سیستما نامنتوی دا جیه کی تتونه به ستاتوی کی تتونه به دولت خویتیات ناکن دولت تشی کل همبر تتینه بکارانین دجوی در ناکفن او یک سیستم ده هبونه جیته یا دوی من برجواندیا دولت گوره دنیای لدناف ملت کردا لکردستان چیه او برجواندی خود ننر او تکلیه وان لگور برجواندی وان دمیشن اگر ام نکاربن دوان برجواندی وان دا رول کیمتونه به جاردن او دولت خطب نادن او نابجن چما هون کردا جنوسید دکن قردکن دکوژن کس دنگ خود ناینه او سیستم سر برجواندی دولت چه بویه اگر ام بخو لمیدان تو نبن اگر ام خودی ستاتوی کی خودی دولت کی نبن کس خویتیا من ناکر كيكي سعيد ام دكارن ببيجن كو كيكي سعيد ام دكارن ببيجن كو سالا 2022 نها روش جداتره باشه جبوك ام كاربن ببيجن روش جداتره اما ام 2017 داگرتنا کرکوکی بنرن دماکو هیزن ناف دولتی ریدا دولتا عراقی و ایرانی هر وها گف و گره ترکیه همان دمی تهدیده که نو نبو جبو کوچبر بونا به میلیونا کرده ایروژی از دبیجم قی او سنگا ناونتوی نگوهریه لی اگر ام باشور کردستانی وکا ستاتوی کی فدرا دناف سیستم دولت دنیای دا دناف سیستم نتوی یگرتیه دا چقاس گرانیا و ویزیده ببه او قاس دنیاوی خویتیا مبکه و هر وها ام چقاس کاربن برجواندیا دنیای بخواه جوانا بیجن کو امزی کارن برجواندیا و بپارزن و شریگاتی بورا بکن ویده می دنیا کاره بمرا تف بگره و کاره برتکه کی نشانه وان کریارن جنوسیدی و قدامی و داگرکریه بکه از باوری همه وکو او تهدید ایرو جهنه لبرداری منه دوی ام بله خواه گوراوی بفکرین و گوراوی آمده کاری خوب بکن ملیس فاسیاتت کم که سعید وروج نویسکار لیکولینرش دیار بکریل گلمه